الالباب یری گئی زمانہ خاوندانو دا عقل. او حج تمام سفر دا عاشقی سفر دے. اللہ حج دا عاشقی سفر دے. کورنا چه حاجی روان شی بیاس دے لگیا گا دا عاشقی پا سفر باندے روانی. کور کی خدیر خلق اخبرو یارانو دوستانو باندے زما دمرا مٹی دی، زما دمرا زوڑے دی، زما دمرا زامن دی، زما دمرا خادمان دی. لیکن چه پا سفر روان شی پخوا بدلتا ناجان ریل گاڑی کسل او پا گاڑی کی کینولو آبلو تیرا قسم کینے تام ٹکٹا کے صدمرا پرلتے والے لگ دے انیسا آلتا خانمانی نو ابھی بیانی پرلتے والے تام ٹکٹا کے دیکھ کینے نیزے کی بالکل. او دیر خلق اگا بیادا سی بھی چپا کولو جامو مانے فخر کئی خلق جامو تم گوڑے لکا خان دے زبردست شملہ والدہ کینے تکرہ کولی پسر دے آلہ جامعی او لیکن دا احرام تو وقت احرامی مامی دوزی بیا نظر صادری اگر کی دا پتن لگی چی دا بادشاہ دے او کدا غریب دے او دیر خلق بیا پخپلو آوازونو بانے فخر کئی پلانکی زبردست قاری دے، زبردست مقرر دے، زبردست ناتخوان دے. خبر امتلی کی چی دلتا تقرن ضرورت نشتا دلتا لبیک اللہم لبیک دا طول پا جواب بیا لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا کھلے ہو دے تبودیو کھلے ہو بل دے تو اللہ عاشقی سفر دے نبی وزینا اللہ وی چپدی سفر کے دا تقوی لویتو خطایا رکھا واتقون یا اولی الالباب تقوی اختیار کئی تقوی لیسا علیکم جناح نشتل پتا سمان گناہ ان تبتغوا فضلا من ربکم چتا سو طلب کوئی تجارت پا حج کی کوئی سڑے تجارت کے جائز دے حج کی کوئی سڑے تجارت کئی دا جائز دے فیضا بعض خلقو یا حج تزمن تجارت دلتا نزی نظام سر خیر دے کسوڑے اخواب دلتا خلقو سوچا گوڑی اوڑی سوچا گوڑی آلتا کی گران خرسی گی دیرو بدلتا نا گبینی اوڑو دالتا کی دیر خرسی گی دیرو بدلتا نا تسبیح اوڑی چاہو میں سواکونے اوڑل او آلتا بے خرس کل تو جائز دی دا دکا مقصد دا خو حج دے لیکن دا زادرہ دا پیدا کول دا پارا تجارت جائز دے وتزو ولیس علیکم جناح ان تبتغوا فضلا من دل بیار او دست بکار دل بیار او دست بکار فضلا من ربکم فاذا افستم من عرفات کلچتا سراکل سید عرفاتنا عرفات کی ولاڑوئی او دا غدینا نحم رزدہ او نور پریوتو او دا غدینا راکوزی گئی فاذکر اللہ یادوئی اللہ تعالی عند المشعر الحرام اللہ تلبیہ وائی تلبیہ حاجان ہر دے کی تلبیہ ہوئی نیت چیز دے حرام تلے تلبیہ ہوئی دا عرفات پا میدان کی تلبیہ دا پلار را دے تلبیہ دا مشعر حرام مزدلفیت ہوئی مزدلفہ کم پا تلبیاتو کے وقت روئی فاذکر اللہ یادوئی اللہ تعالی عند المشعر الحرام عرفات لوی میدان دے خدای نے تاسوال تبوزی لوی میدان دے آلتا کے ذکر و اذکار کے تمام حاجیان لگے مشغول ہی پیغمبر علیہ السلام وقفتها هنا وعرفات كلها موقف زما دلتا وقوف کدا طول میدان موقف قربان شمد رسول اللہ مبارک رسول اللہ مبارک جبل رحمت خواہ کے غٹ غٹ کانی دی آلتا پوخی دا پاسا صحابو تیواز و نصیحت و مناسک بیانولو کہ رسول اللہ ویلے ویدہ دل تودری دل امتاسم ہم دل تودری گئی قسم پخدے سمر سر حاجان مبرکی دل نا ارده کسی در عرفات لو میدان دے کم دے کسی چاہ وقوفو کو دغا وقوف معتبر دے جبل رحمت تدل فرض و واجب ندی او بیا مزدلفم سڈیر لوی زیرے ہر دے کسی چاہ وقوفو کو دغا وقوف معتبر دے فَإِذَا فَزْتُم مِّنْ عَرَفَاتٍ بَعْدَ الْوُقُوفِ بِهِ مشاغل حجاج بیانی گی چلا حجاج اسے مشاغل لی عرفات تمام موقف تا الا بطن عرنہ بطن عرنین بزان ساتے
دا عرفات چکم جماعت تے دا غین قبلی طرف تے یو خوڑ دے دی خوڑ کے با وقوف نکے او کودے کنو حج دنے دے شوکال تو بیاتے فذکر اللہ یادوی اللہ عرفات تولی عرفات ہوئی دیکھ دا دنیا دا خلق خپل مابین کے تعارف کی یا دا آدم علیہ السلام او دا بی بی حوا دا دوارو دل دے کہ یو دیوال شوی دا چا اللہ تعالی دا دا اسمان نراکوز کر یا دا چه علماء خلقو تا مناسک دا حج دل تا بیانے فذکر اللہ یادوی اللہ تعالی پا تلبیہ سرا او پا تکبیرات سرا او پا دعاگان سرا عند المشعر الحرام دی جبل تا جبل قزح ہوئی دا دا عرف مزدلفی دا جماعت سرا خواہ کی غنڈی دا اخواہ دا دیرو لی غنڈی وا او ساری کی حکومت برا لولی مکاناتم جو کری لیکن دا غنڈی سے سب باتی دا یادوی اللہ تعالی مشعر حرام سرا دا جماعت تا مشعر حرام ہوئی وذکروه او اللہ تعالی یادوی کما ہداکم لگا چا اللہ در تا طریقہ خیلی تلبیہ وائی اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ الحمد اللہ اکبر کبیرا سبحان اللہ بکرتا واسیلا والحمد للہ کثیرا روایاتوں کے مختلف اذکار را دی واذکروہ کما ہداکم اور سو کوئی دا کاف تعلیلی دے یادوی اللہ تعالیٰ ذکر چاہتا اس تا ہدایت کرے دے جس کا کھائیے اس کا گیت گائیے وَإِن كُنْتُمْ فتاقیق سروئی تاسو ان مخفف من المسقل ان شرطین دے فتاقیق سروئی تاسو مخید دین لمن الضالین دا گمراہانونا تاسو مناسک دا حج نو معلوم ثم افیدو مسلم شریف کی حدیث تے چھے پیغمبر علیہ السلام مشعر حرام مانے والارو یذکر اللہ ویدعو حتی اسفر جدا تردیچ اسفار و شورا رناش مشعر حرام مانے رسول اللہ مبارک اذکار و دعاگانو کے مشغولو ثم افیدو من حیث افاد الناس اے قریشو تاسو با مرفات تدئی قریش با مرفات تنتل ای با مزدلفہ کی ادری دل منگا نحن قطین اللہ نحن الحمس منگا دا اللہ تعالی دا بیت اسیدن کیو منگا با دا دمین حرم ننوزو زانی صاحب ذاتگان گرنل اور نور خلق بلارو عرفات تا حکم رائے چدا اللہ تعالی حکم تا مکی اور دا مکی نبارو سیدن کیو شان دی ان اکرمکم عند اللہ اتقاکم دانا چدا صاحب زادے ما ز سید زادے ما ز میائے ما ز پلانکے ما نا ان اکرمکم عند اللہ اتقاکم اہل مکوتا اللہ تعالی چتا صبح مرا کجی گئی دا دینا چدا کم دینا نور خلق لگیا ذرا کجی گی واستغفر اللہ دا خدینا بخنو غواری دا مخکنی حجونا مو چکڑی دی او دا مزدلفین با بہر تا نو تا دا مو جرم کڑے دینا پارا بخنو غواری ان اللہ غفور الرحیم یقین اللہ تعالی دیر بخون کر مہربانا دے فیدا قضیتم مناسککم کل چتا سو پورا کر اخپل مناسک مو پورا کل فاذکر اللہ بیا یادوی اللہ تعالی کا ذکرکم آباءکم فیدا قضیتم فیدا ادیتم منا کی تاسو لگیا دے مناسک ادا کل حاجان چی جمرے عقبونی پلسم تاریخ حاجان دا مزدلفین را روان شی او دا سار مزیال تکڑی دیرا شی مناتا نو منا کی چکم ستا خیمہ دا اگئی کی خپل سامان وغیرہ کیدا او بیا راشا جمرے عقبہ بولی پدا غرض بانے غٹ شیطان مشتلی دیتا غٹ شیطان ہوئی پختانا اور ابائی کی دیتا جمرت العقبہ ہوئی نو جمرت العقبی چی دوشتا تلبیہ ختم دا بس تلبیہ تردید پروا دینا پس با تکبیرات بیا شروع چی دینا پس بیا تکبیرات ہوئی فاذکر اللہ ثم افیدوا من حیث افاض الناس واستغفر اللہ ان اللہ غفور رحیم فاذا قضیتم مناسککم ادیتم کل چتا سوادا کئی افعال لحج رمی دا جمعی عقبی دیو کا او بیا قربانی دیو کا او بیا سر دکل کو دا غیر پس پرا دے طواف پکے دا طواف فرض دے یہ طواف تا طواف فرض ہوئی
دې طواف ته طواف رکن وای دا مکه. فذكروا الله یادوي الله تعالی په مینا کې کذکرکم آباءکم لکه د جاهلیت په زمانه کې به تاسو مشاعرې کولې د جاهلیت او مشاعره به کوله د پلار نیکه خبرې به زما پلار دا شو زما پلار دا شو زما پلار دا شو. نه د پلارانو تعریفونه پرېږدئ د الله تعالی ذکر او اذکار کوئ د جاهلیت رسوم پرېږدئ. یادوي الله تعالی کا ذکرکم لکه څنګه چې تاسو یادول آباءکم یعنی د جاهلیت هغه مشاجرات هغه چې کمنو لري کوي او اشد ذکر یا دینم زیات پلار دومره مه یادو لکه رب العالمین جل جلاله چې ته یادې. فمن الناس پس بعض د خلقنا اقسام الحجاج الله د حاجانو دو قسم بیانې حاجان په دو قسمه. فمن الناس پس بعض د حاجانونا بعض د خلقنا من اغدی یقولو چوائی ربنا آتنا فی الدنیا خدای راکے ماتا پا دنیا کے خدای بلا دنیا راکے دمرا لوی دے کی دا خصیص او دا فانی دنیا دا پارے لاس پور تکڑی او آخرت یاد نوی وما له فی الاخرت من خلاق نبی دل رب آخرت کے سبرا سمگے ہو مر گرے ہو سمجھے تخدے انصافدار بنا کے بلاسن پور تکل عاجبت رابی ورے رابانی خدای دا مالو سندر رابانی سمرا ورے مگر تے دالیم آخرتم یادو دا دی بد راغلی ویرا چی مار راشی بیا بطولنی کئی کو مارا وی راو وی ورے رابانی نمارا حال آخرت یادا وچا آخرت راشی مالو پخپلا باندے راشی دمرا لوی دے تراغرینو دا لوی دے کی دا لوی خبری سوال کا وچا آخرت تے جتا دا دنیا سوالم کوا منع ندے لیکن اصل شیخ آخرت تے. فمن الناس بعضی کو تاہ نظرہ پدمر لوی مقدس مقاماتو کم دنیا یادی و آخرت بالکل یری یقولو وائی ربنا آتنا فی الدنیا یو بدر کوئی دا خانکابی خواہ کے ورارو خدای تاسو بودری دا پتو لگی ملتظم خواہ کے لگونے خلقو تا وگ کی دا وگ عجیبہ عجیبہ دعا گانے کئی عجیبہ عجیبہ انگریزی کے بسوک دعا کئی سوک بفارسی کے کئی سوک بینکو کے کئی سوک بپختو کے کئی سوک دنیا راغلی یو دعا دالا یا من لا تختلف علیک اللغات اے خدا تا تطور لغتنا معلوم دی مختلف زرگون لغتنا مانے اللہ نے سوال کئی دیو بزرگوی ما خود کی خودو مانے یو زوان یو طرف تا ولارو اگر دک جاڑی چی خدا اس نوارم آخر خاتمہ میں پا ایمان کی اس نوارم خدا دیر لردین راغلیم او یو بوڑا میں کتو چاہ دعا کولا چا خدا دولت راکے دیر مال راکے دا راکے دا حیران شو چا کاکا تو خود دولت پس مری او دا ازوان چی مال دا محتاج دے مال نگواری قدرت کولا پا مناکم دک ازوان دے خلق لگیا دے دی گڑان پا بای آلی بیزی آلی او دا غزوان پا یو ڈیرے ولار دے او ناسی لگا بیدن آرم میرا دا ازوان خوما غزوان دے پٹکو دے دا غشاہ تو دریدم دا غوی خدا تا خلق خوکڑی او اخان ستا پا دربار کی تا تا قربانی خدا دا خپلا قربانی در کون در اچھا کچھو جڑگو نساد راپس پریو تو بس مرشو مادا اگر تجہیز و تکفیر ورسو کو خوف کے میں قتل چل اللہ تعالیٰ اور تدیر لوی مقامات ورکڑو عجیبہ عجیبہ خلقی بعد خلق دعاو کی چو خدای ما واپس دا منگا استادو دا زڑی میں نے غلام در استاد منگا ورغلیو بیارا ما با خدای علتو نرسینو دعاو بکو ما چو خدای بیا ما وطن تبو بزے دا منگا استادو شارپنگ صاحب ایک سے بیارنم کو استادو لوی منطقیو عادیو حمداللہ دا تی منگوی لوی دا غد ارمانو چاول با حج کوم بیا با وعدو کوم نمینا کی خوب ولیدو زمون دا کوری بلا حاجان ورسرو بیارا ما خواجیبا خوبو کتو سر وی گورمن یو کند دو دا انوارو نڈکلا او زم ورطا کسشم زمون دا کلی حاجی شفیق سیبو ستاسو دا کلی خاص مریدو شفیق حاجی سیب بلا حاجو نے کرو آن ورسرو وی مولی سیب بیادا غین راوتا وینا وی جوڑے رانا دلتا پاتے کی گئی وی زمان با قسمت دم رسنگئی ام پدا غرز رمی دا جمرات تروانو رمانی جمری سریحات فیلو شوال تکی مگا چیدنو اخپل استاد تحت دعا کو مقبرہ دا مینا کے
نہ بعض خوش قسمت خلق بس صرف آخرت واڑی اللہ تعالی غ دعا چکم نو قبول کی. اللہ اکبر. ومنهم بعض حاجان منادی یقولوا ای ربنا آتنا، دا جامع دعا دا راکی منتا پا دنیا کم حسنتا نیکی وفی الاخرت حسنا، آخرت کم را تراکی نیکی وقنا او بچ کمونگا عذاب النار. دا خلق دے جامع مانے دعاو کا دنیا میں پکار دا نعم المال صالح للرجل الصالح، لیکن آخرت میں پکار دے ربنا رب دمونگا آتنا، راکی منتا پا دنیا کی نیکی، دنیا کی نیکی ایمان دے، دنیا کی نیکی اعمال صالحہ دے، دنیا کی نیکی صحت دے، دنیا کی نیکی خخضا حبیبی خدای دا طول طالبانو خضو جات صالحات نصیب کی خانک چھے پاسی او خاون توی پاسا کنا لگتا حجدو کا وصو دا سارا آدان تا 10 منٹ پاتی جیسے بم آدان سارا پاسی روایتو کرا دی چھ دا دیر مبارک بی بی کور تلار شی او پا بالغ پانی بی بی قرآن مجید خلو دا قرآن پاک تلاوت کئی اولاد چھ پا سلو علالا دا نفل کئی دا امرأت سندا حضرت علی با فرمائل کہ المرأة الحسنة الصالحة من حسنات الدنيا اسأل الله تعالى ان يزوجكم من النساء الصالحات وفي الآخرة حسنة آخرت کے منتنے کی راکے دا جنت نعیم مقیم حر او غلمان او دا اللہ تعالی دیدار، دا اللہ تعالی دیدار پا تمام حسناتو کی اچت حسنہ دا للذین احسنوا الحسنى وزیادہ، للذین احسنوا الحسنى وزیادہ، الحسنى مبتدا مؤخر دا او للذین احسنوا خبر مقدم دے. دا نیکو کارو دا پارا جنت تے وزیادہ دیدار باری تعالی اب دا جنت نزیاد لوی نعمتی. وقنا قسطمگا عذاب النار قی فیل فائل لے او نا مفعول بھی دے وقا یقی نا امر جوڑ شوئے امر چھ جوڑے حرف مضارات بلری ما بعد داغین ساکنن بے اب حمدر آڑی او که متحرکن اندر آڑو ضرورت نشتا او آخر تے بے جدم ورکا او که آخر کے حرف علتو او بے غرزے تقین جوڑ دے. اولائک لهم نصیب دید پارا لوی برخدا مما کسبو داغا اعمالنا چوی کل حج چوکو او عبادات چوکل واللہ سریع الحساب، اللہ تعالیٰ دیر در حساب کا ان کے دا تمام کائناتو اللہ تعالیٰ با حساب پنی مرض کیوں کی. وَاذْكُرُوا اللَّهَ یادوئی اللہ تعالیٰ فی ایام معدودات پاردو کے چکم دشمیر دی ایام تشریق کی دا عرفی دا سبان والی ان دا ایام تشریق دا آخرانی رضی در ماضی گر پوری دا مندون الرسبت تکبیرات ہوئے مراد تینا تکبیرات دا ایام دا تشریق تھی. یادوئی اللہ تعالیٰ فی ایام معدودات فمن تعجل فی یومین کم یو سڑے سے جلتی کئی پدا دو رضو کی یو سڑی دا ایام تشریق یو لسم و دو لسم فمنات تیر کو رپا دو لسم رض اگر لگی آدھر آدھی جائز دی حج پورا شو اور یو سڑے ہوئی رض یار لسم رض تمی سارے گم جو دا دیا تا خلا لیکن اکثر خلق پا دو لسم رض اگر دا منان رو دی. ومن تأخرا کم یو سڑے چدرے میں رضی تم پاتی شو فلا اسم علیہ بل لہو اجر لمن اتقا مستحقین اجر متقیان دی. واتقوا اللہ وعلموا انکم الیہ تحشرون خاص کر اللہ تعالیٰ تبتا سٹول جمع کی گئی تذکیر بما بعد الموت انکم الیہ تحشرون فیجازیکم باعمالکم اللہ بدستا صدا عملون مطابق تاست جزا در کئی. ومن الناس دا حاجانو دو قسم بیان شو طالبین دنیا او طالبین آخرت. اس عام خلقو کم دو قسم خلق تی بعد منافقان دی پجب یو پڑھ کے بل یو بعد مخلصین دی. اخنس ابن شریق دا دیر چالاک منافقو چا سر بچے ملاو شنو جی قربان خوچ پشی شابہ شنو بے دا خلقو جڑے بیستی. او صحیب رومی بلال عمار دا مخلصین مومنینو
خلقو کی دو قسم خلقی. ومن الناس بعض دا خلقنا من غدی یعجبکا چپا تعجب کی غردی تعالی قول داغا لکا اخنس ابن شریح دا دنیا پا خبرو کی وکیلی لوی ماہرہ چاگنا پا خبرو کی سوک نمبر نشی اڑے. ویشہد اللہ او دے گواکی اللہ تعالی علاما آغا خبرو بانی فی قلبی دے وی دی چپا خلا سرین دا مارکم دی او دروغ وی لڑکی طور خامار دے خلے خواگر او شیرین دا دیتا فارسی کی چرب زبان وی شیرین زبان بعض خلق دیر شیرین زبانی سنگال لے استاد دا مالا ایک کس خدمتی دستا علال کڑے چرکی خوچ دو قدمت مخکشی دا سرے و دا دویدر پسی بد شروع کی دا منافق تے فجب استا سر سمر پستی خبری کئی او بے استا جڑی ہوئی نباد دا خلقنا من غدی یعجبک قولوہو فتعجب کو غردائی تعالی را خبر راغا پا بارا دا دنیا پا جن کی دمر لوی ماہر دے آغا خبری بدر تو کی چاہ قلب دے حیرانش او دے گواکی اللہ علا ما فی قلبی چلا ما پڑھے کم دا خبری دی وہو علد الخصام حالانکہ دا دیر جگڑالو دے دیر لوی جگڑالو جگڑ مار دے رجل علد و امرأت لداء لکا رجل ابیض و امرأت بیضاء لداء جگڑ مار خلط ہوئی او علد جگڑ مار خلط ہوئی دے پا خصومت کے دیر علد دے خصام مخاصمیت وی دام دا خاصمہ یخاصم مخاصمتا و خصاما باب مفالین مصدر على وزن الفعال مرادو وَإِذَا تَوَلَّا کلچ دے استاد مجلس نلارشی سعا فی الارض کوشش کئی پر مکہ کے لیے افسد فیا چھ فساد پیدا کی ویہلک الحرث والنسل وصدئی دخل کو فصلنا او حیوانات اخنس ابن شریق با دلو تا اور ورتکو او دارنگی دخل کو ساروی بے دگا سے حلال کرتے سوکت پیدا وانلی ویہلک الحرث دے حلاقی پٹے والنسل یعنی او بلا معنام دا ویہلک الحرث زناکار دے زنا کئی والنسل لواتت کئی واللہ لا يحب الفساد وإذا قیل له کلچویل شدیتا اتق اللہ خدین ویرگ ظالما دا سکے دا مسلمانانو ساروی علالے دا مسلمانانو فصلن طور ورتکے اخذته العزتو انیسی دل را عزت پا گناہ بے وی صبح حکوما تماما کہتا سوکی دلتم دیر پختانے چھ ڈی میرا ولی او علماء اور تپا جرگبانی ورشی چھ دا کار مکوا خپزت شی چھ خاتا سلا سوکی دا پختونی ما گورے دا تنوری گٹ ڈی ملا سلا خپا گناہ بانے ٹنگ شی اخذته العزتو انیسی دل را عزت پا گناہ اصبو خام خاتم فحسبه جہنم کافی دا دل رجانا ولا بئس المہاد او جہنم دیر ناکارا فرش دے دا اسیدو وبین الناس او بعد دا خلقنا من غدی مخلصین صحابہ صہیب ابن سنان رومی عمار بلال خباب ابو ذر غفاری بعد دا خلقنا غدی یشری چه خرسئی نفسه نفس خرس کو ابتغاء مرضات اللہ دا پارا طلب کولو دردا دا اللہ تعالی صہیب رومی دیر لوی تاجرو دے اصلیت کی دے لوی سڑی زوے دے رومیانو بیا دے اونی ولو بویت لو بیا غلامی کو بیا خرس کو بیا دا مکی خلق ترو رسیدو بیا پر رسول اللہ مبارک بانی اسلام راڑی اور بیا لوی تجارت کئی بیا ہجرت کولو کافرانو سے ٹول مال واغشتو چتا پا مکہ کی دا تجارت کرے دے دا مکی پیسی باہر تنشستے اگوی سڑے پیسی پتندرو لئی والے پیسی تو خبر رسول اللہ تدان رسومت رسول اللہ مبارک ترائے واقعہ بیان کا رسول اللہ وی ربیح صحیب ربیح صحیب پا تجارت کے نفع مند دے دنیا سے شہرے اگا آخرت واغشتو ومن الناسی بعض دا خلقنا من غدی یشری شرا یشری من خرسون او اشترا یشتری من اغشتن چه خرسئی والنفس ابتغاء مرضات اللہ دا پارا طلب کولو دا رضا دا اللہ تعالی رسول اللہ وی ربح البیع ابا یحییٰ
یا ربح البیع ابو یحییٰ دو طریقے سردا دا کرے ربح البیع دا بیع دی سود من دا اے ابو یحییٰ دا عمار کنیت ابا یحییٰ دے دا صحیب واللہ رؤوف بعباد اللہ تعالیٰ دیر نرمی کا ان کے لئے پابندگانو مانے یا ایوہ الذین آمنوا اے مومنانو ادخلوا داخل شئی فی الاسلام پہ اسلام کے کافتن پورا پورا دا اسلام طول خبری امنی دانا چی دا منم و دانا منم مزکوم و زکاة نور کوم نا دا اسلام تمام احکام اور شرائع امنی ادخلوا داخل شئی فی السلم پہ اسلام کے کافا پورا پورا ولا تتبعوا خطوات الشیطان تابداری میں کوئی دا قدمونو دا شیطان انہو لکم عدو مبین عبداللہ ابن سلام یہودیو چھے اسلام راڑو لیکن لکی بے بیام دا خالد ردے عظمتو چدا ڈیرا مبارک رد دا او اوخ پینو خوخولو دا کہ یہودیانو دان مانی اوخ حرام کرو دا آیت راگے نو دا خالد ردے عظمتم پری خودو او دا اوخ وخیم شورو کا ادخلوا فی السلم کافہ ولا تتبعوا تابداری میں کوئی دا قدمونو دا شیطان انہو لکم عدو مبین فإن زللتم من بعد ما جاءتكم البینات فعلموا ان اللہ عزیز حکیم او کتاسو خوئی دی پس تاغین چتاستا واضح دلائل رالل نبی پوشی چا اللہ تعالیٰ دیر غالب دے اب در انتقام والی او غدیر دا حکمتون مالک تے یک دم یو سڑینن سی دیر گیرد مردگی سخت گیرد مرتورا هل ينظرون استفهام بمعنى النفی دے ما ينظرون دا انتظار نکی دا داخلی دو فی الاسلام الا مگر دا دی وجنا ان یأتیهم اللہ چراشدویتا اللہ تعالی فی ظلل من الغمام پاغصور دا وریض دیوی لکا موسیٰ علیہ السلام تا چی اللہ تعالی رائے او موسیٰ علیہ السلام پا وریضو کے پڑ شوخ دے ورطر خبروں کی دگا سی منتظم اللہ تعالی راشی او منتظم ہوئی چی دا نبی آخر الزمان دے دا انتظار نکی پہ اسلام راہو کے مگر دا دی خبری چراشدوی تا ان یأتیہم اللہ یا ان یأتیہم امر اللہ چکل پا دی عذاب راشی لیکن دا عذاب پا وقتی بے ایمان راڑل اگا ایمان دا یأسنی اگا ایمان معتبر ندے والملائکتو چراشی فرشتی وقضی الامر او فیصلوشی دا حلاکت تدی وقضی الامر اے امر احلاکہم وإلى الله ترجع الأمور اور اللہ تعالیٰ تبدا تمام امور رجکی فیجازیہم بأعمالہم کلا اذا دکت الارض دکا دکا وجاء ربک والملك صفا صفا وجیء یومئذ بجہنم یومئذ یتذکر الانسان فنغرد بغیر ایمان راڑی لیکن وَأَنَّا لَهُ الذِّكْرَى دا نصیحت پہ قبول لی دا ایمان اور وخنہ دے الا یاتیہم اللہ فی ظلل من الغمام والملائکہ وقضی الامر وإلی اللہ ترجع الامور سل بنی اسرائیل تتپوسو کدا بنی اسرائیلنا کم آتیناہم من آیت بینہ او دا سوال تب کی تن دے چاہ گئی لا جواب شی تتپوسو کدا بنی اسرائیلنا کم آتیناہم یعنی کم مرتن آتیناہم من آیت بینہ اگر تم نے سمرہ موجودی لے گلے ہوئے موسیٰ علیہ السلام دا مبارک اللہ سنا بنی اسرائیل سمرہ موجودی لے گلے ہوئے چی مصر کیوں نوی قتل چی پا فیرونیان طوفان را گئے وارسلنا علیہم الطوفان والجراد والقمل والدفادع والدم آیات مفصلات اور بیچ موسیٰ علیہ السلام دائی دا مصر نروستل وی قطر چی بحیر قلدم کہ دول اسلال و تخدے جوڑی کی صحرائے سینا کی ورطا اللہ تعالیٰ دا ولید و صاحبان جوڑ کو من و سلوائی ورباندے نازل کل اور بیا دا کانی نے دول سنی ورطا جاری کلی دیتا منگا سمر موجودی ورکڑی دی ومن یبدل نعمت اللہ سوک چی بدلی دخدے نعمتنا سمانا فموجودو ایمان نراڑی
من بعد ما جاءته فإن الله شديد العقاب زين للذين كفروا خستکڑی شوی کافرانو تا جندم دا دنیا کافران پدی جندم دا دنیا بانے مین دی دا زین دا پارا فائل مزین اگر شیطان دے دل کے اگر ندا ذکر شوی بل دے راضی چکم دینو وزین لهم الشیطان اعمالهم سورہ انفال کے راضی بل دے راضی وزین لهم الشیطان ما کانوا یعملون مزین کڑی شوی دی دا پارا جندم دا دنیا ويسخرون او دا کافران ٹوکری کئی من الذین آمنوا دا مومنان سا دا بلال دا عمار دا غریبانانو صحابو سروٹ دتلاو گورا دا املا خبری کئی دا کنن سبام دیر مالدار خلق طالبان سرخ درویش دے ختم کرے ویدا سکے چکار کے تو دیو جناب دا سنیکی خوندا چپا کوٹھا دے ورو دنگل یا پا دیوال دے ورو دنگل دا جاہلیت دا رسوم تردید وقت البیوت ولیس البر بانتات البیوت من ظہورها چرا دے کورونتا درشانا ولیکن البر من اتقا دلتا ہم تقدیر کے ولیکن دا البر من اتقا یا لیکن البر بر من اتقا تقدیرات بان برورو کا خیر پوئے گئی دا تاویلات بوجھے خود طالب سر ڈکے یک دم تاویل کو خبر سمکی ولیکن البر من اتقا ولیکن البر بر من اتقا یا لیکن ذا البر من اتقا خاوندنے کئی متقی دے وقت البیوت رضی کرنت من ابوابها دا دروازونا واتقوا الله دا اللہ تعالیٰ نو یرگی لعلکم تفلحون وقاتلوا فی سبیل اللہ الذین یقاتلونکم صلح حدیبین پس بل کال بیا رسول اللہ و صحابت للعمریتا پیغمبر سلام خوب لی دلو کنا چیزا سرد مرگرون تلیم خانہ کعبیتا او عمرکم رسول اللہ پدہ کال روان شو علتا کافرانو منکو رسول اللہ واپس را گئے بل کال تداغی عمری قضا کئی لیکن مسلمانان اڈونو کے ریدل چیسے نم گلار شو عمریتا امگا خوب احرام تڑلی پا حرم کے دن خو جنگ ناجائز دے او دا محرم دا پارا پا حالت تا احرام کم اللہ وی میری گئی قدر باندے کافرانو حملو کبھی اتا سداغی جواب ورکولشی جوابی ترکی مسلمان با پاشور حرم کی یا پا حالت احرام کی چاہ سر قتل و قتال لکی لیکن کہ کافران در سر کئی نو تنگامت بجنگامت بیاد آگئی جواب ترکی دے جواب ترکی با ترکی وقاتلو قتالو کئی فی سبیل اللہ الذین لاغ کافران سرا یقاتلونکم ولا تعتدو تجاوز بکوئی چاہی در سر قتال لکی تا سوچ پوچھا ابتداء بالقتال مکوی ان اللہ لا يحب المعتدین وقتلوهم وجنی کافران حیث ثقفتموهم حیث وجدتموهم حیث ثقفتموهم حیث وجدتموهم واخرجوهم ابا سیدہ کافران من حیث داغ دینا اخرجوکم تاسم چھڑلی ہوئی کنا فتح مکہ کس تاسو خخرا چھ شڑئی او کبھی اپریدئی چنانچہ فتح مکہ شوا رسول اللہ دا کافران نا تپوس کو دا ما بارک مسرائے دا تمام کافرانو سٹونہ کا تکڑیو رسول اللہ دا ما بارک مسخیال دے تولوی اخن کریمن تدم گا دیر خورورے مشرانو بوداگانوی چی ابن اخن کریم زمون دا عبداللہ چی آدم گا دیر خورور تدا غزوئے پیغمبر اسلامی اذهبو زی انتم الطلقا ما بخری لا تسریب علیکم اليوم ملامتکم منا تولو اسلام رانو چی اللہ اکبر تمام زندگی منگا دا دی پیغمبر مخالفت کولو دبانی منگا سمرا گزارو نکڑی دی دا دا ملگری منگا والی و ٹکولی دی او دا سر منگا سمرا جنگونو کل بدر کے احد کے کم او لگیا دا منگا ٹول بخی لسو زرو کسانو یک دم ایمان رانو اللہ تعالیٰ دا غیبارہ کے فرمائی وَأَخْرِجُوهُمْ ابا سیدہ کافران دا مکینا لکا چتاسوی استی ہوئی اور شڑلی ہوئی
والفتنة اشد من القتل، او شرک دا قتل نزیات چکم دنو جرم دے. ولا تقاتلوهم، او موجنی دی عند المسجد الحرام، فضائل مسجد حرام خدای جو تاسم گدی جماعت تبیا بیا بوزی. حتی یقاتلوکم فیہ، تردی چی جنگ کئی کدی تاثر مسجد حرام کے جنگ کئی نتاسو بیا مدافعانا جنگ کول شئی. فإن قاتلوكم فاقتلوه كذلك جزاء الكافرين فإن انتهوا فإن الله غفور رحيم. او کدی منشی دا کفرنا اسلام راڑو اللہ تعالی دیر بخون کے دا دوی لرا رحیم بهم. الاسلام یجب ما كان قبله. وقاتلوهم حتى لا تكون فتنہ، جہاد کوئی دی شرا تردی چرکشی فتنہ شرک اللہ تعالی دا جزیر عرب نلری کی. ويكون الدین للہ، اور تابداری صرف دا اللہ وحدہ لا شریک شی. فإن انتہو کدی منشو دا شرک و کفرنا فلا عدوانا نشتل تجاوز مگر پا ظالمان بیاور تسمو آئے. الشهر الحرام بالشهر الحرام، شهر حرام ماخوذ بالشهر الحرام. کافران دا شهر حرام عزت کئی و جنگ نکی تاسو بم نکوی تلک بتلک. والحرمات قصاص، حرمتون برابر دی. حرمت کل ما یجب احترامه، حرمت ستوئی کل ما یجب احترامه. کا استاسو دا عبادت خانو احترام کئی تاسو اب دا گئی عبادت خانے نماتا ہوئی. تلک بتلک، تمام حرمتون برابر دی. فمن اعتدى علیکم، کم یو سڑے چیزی آتا ہے کہ پتا سبانے بالقتال حرم کے در سر جنگ کئی یا پا احرام کی تاسو جامعین احرام چولی دو سب در سر دیاتے کئی فاعتدو تاسو بیا پی تجاوز کولش مشاکلتانی ورطا یہ اعتداء ہوئی. ورنہ دا ظلم جواب دا اگر تا ظلم نشی بیلے اخو مدافعات تے. الجزاء من جنس العمل بمثل ما تذالکم واتقوا اللہ وعلموا ان اللہ مع المتقین. اللہ تعالیٰ دا متقین صلح ہے بالعون والنصرہ. ان اللہ مع المتقین اے بالعون والنصرہ. وانفقوا فی سبیل اللہ، دخلے پلان کے خرچ ورکوئی جہاد کے پیسے لگی. فلا تلقوا بایدیکم، مغر دوئی اخبردارنا حلاکت تا. بعض انصارو رسول اللہ نے اجازت طلب کو، یہ رجی کہ منتے اجازت را کئی دمو دا کجرو باغونا پاخنی منہ خطاو سربالا جنگونا کڑی دی. راغی بارا کرا گئے چھے جنگ نا پرستم پاتے کے گا. دا جنگ نا رست پاتے کے دل زان حلاکت تا غردول لی. خبر یہ کلنا کل یو مجاہد دا وجنا گٹوش طالبان پکا مقابل کے دشمنان پکا کابل را خطل پکابل کلے دا کما قلا دا کابل نبات سڑے دی دا حرکت آنجی کلے جنگی وکنا انا اکے تقریباً پندل لس کسان نمون دا پنجاب پاکی شیدان شو اگر انہا خودے در کمونگا مرم شو بیانور مدد ورطا دا کابل لو رسیدو کدائی نیوین بس کابل مخیم تلے ہو گیا. آو قلعہ مراد بیگ تخت بیگ نا بوتی بوتی وائی قلعہ مراد بیگ آسمان مجاہد تلے دے ندو تا قلعہ مراد بیگ آل تکی زمانگا دا پنجاب کسانو مولانا عبدالجبارو دا غی ملگری قسم خلالو چے نبا خضو ما خیال دیر شو پورے کسان آلتا شہیدان شونو بے مدد ورطا رسیدو کلا کلا دا یو مجاہد دا وجر فتحو چی نو تبے دا جنگ تردما او اللہ کے خدای مکستا ملگری ٹول پا جنگ کے مرشی کتی آوازے بے نو تابا دا یو تن دا وجر کلا مورچا محفوظ پاتی نو دا مو آیا چھ دا ندما جنگ تنتلل دا دان حلاکت کے گردول لکستا ملگری کمدوری شی او دربان قرون کی دشمن راشی او پا قلو خودو دا ساسو دا خودو پا مخ کی تاسو وجرن بیا بسی او خلم ساسو پا مخ کی لگانا بیزتا کئی ندی وجنا کلا چھ جہاد پا خلقو لازمی بیا دا مو آیا چھ خیر دا بکور کے ناسم سیدہ. ولا تلقوا بأيديكم مغر و اخبر دارنا حلاکت تا سمانا چھ تا چندن ورکے
او ته لګیا دې میدان جنگ ته نه دی، ټول قوم لګیا ده ته تباہ کی. واحسنوا ان الله يحب المحسنين. ابو ایوب انصاری بوڑھا ہے اور لگا دے قسطنطنیہ تے بوڑھا ہے قسطنطنیہ تے. اللہ اکبر سمر لری دے آلتا ابو ایوب انصاری دی. اور بیا چې په جنگ کې شهید کېدو لوگوں نے سا پکې لا پاتې ونه وی ګوره چې د مرشم نو مال دشمن زمکه کې لری بوزي او خخ مکي چې لما د مدینه منوره کې مسافت خلري. الله ما ته دریا اجر راکړي. قسم دا ابو ایوب انصاری قبر دا خلکو مرجع ده. ترکی بادشاہ چلے وی را دی دا ابو ایوب انصاری قبر در راشو دلته کې حلف وفاداری پورته کوي. زتله مرتا صاحبہ قبر ده او وصیت کړو چې ما د دشمن یورپ کې لومړی قبر د صحابي هغه ابو ایوب انصاری ده. انقره نه ده، انقره ترکی خار ده. او دارنګ استنبول ته قسطنطنیه وي، زوړ نوم اوس ورته استنبول وي، اسلام آباد دې دا معنا ده. نو پمیاس کې سین مرمره سین مرمری سین نه دی خو دا ایشیا ده، بر اعظم ایشیا دومره لوی ده. او هغه طرف ته نو نیم خار د استنبول دا چې کوم نه په بر اعظم ایشیا کې ده او نیم په یورپ کې ده. نو باندې قبر د صحابي چې په یورپ کې جوړ شوی ده هغه ابو ایوب انصاری ده. ولا تلقوا بأيديكم إلى التهلكة وأحسنوا إن الله يحب المحسنين. وأتموا الحج والعمرة. پورا کئی حج و عمرہ دا اللہ درازہ پارا دا خدای درازہ پارا حج و عمرہ کو. دانا چه دا ما تربول حج کرده او خلق ورطا جیسے بجیسے وی اغمان مال کے دیر دست راشا یو لک روپیو لگوم چه ما تم خلق جیسے بجیسے بی. نا دا حج دا شہرت او دا نام و نمود دا اللہ درازہ پارا حج کوا. فَإِنْ اُحْسِرْتُمْ قطع سبن شئی دشمن منپریدی لکہ رسول اللہ چتلو عمریتا او دا حدیبی پا مقام کے کافرانو منکو دیتا وی احصار برابر خبر چے احصار بالعدوی او کبل مرضی. یو طالب لو ناسا پنا جوڑشو اس نشید لے فمستیسر من الہدی بیا بلے گئی اگشے چکم آسانی دا حدینا یو بیدہ بالا لکی نو دا احرام جامع بیا و باسا. رسول اللہ برک پا حدیبیہ کے صحابہ اغفل ہدایا ذبح کل بیا سرون کل او واپس را المدینی منورت. ولا تحلقوا رؤوسکم مکلوی سرون اغفل حتی یبلغ الہدیو تردی چو رسیگی حدی اغفل دیتا. ما خیال لے سلور کالوشو یا پینزو پیخورنا افغانیان تلیو یک دم جدین واپس کر ذکا آگا ویزا چی ورطا لگی دلوا جالیوا یک دم واپس کر پا پیخور بیاو گردو او احرام دیرا افغانیانو یک دم احرامونا بدل کر. بعضی پاکی اخیارو چی منگا بدا مولیانو نا تپوس کو خسر اگئی جا دا مولیانو تپوس کئی مانے تپوسو کو اگر ادو کدم میران شاکو ما ورطوی دا خدا انصاف دارو احرام پرانو نی دی آلتا مچکم خپلوان دی اگئی تا ٹیلفونو کئی ای وستاسو دا پارا یو بلایا گڑوالی آما بیا علال کی تاستو بیا اطلاع در کی چنانچہ ٹیلفونو مگا مالو کوالتے بلا خپلوانو مزدوری کئی طائف و مکہ کے لکا ورشی آلتے یو گڑوالی علال کئی و تیجم گا ساسو طرفنا علال کو او سلکا جامعی لڑی کئی. دی وجہ رباد یار احرام میں بحرام تریو دا حج احکام ورطنی معلوم نصرون مکلوئی حتی یبلغ الحج محلہ فمن کان منکم مریضا کم یو سڑے بتا سکنا جوڑوی او بھی اذم من راسہی یاد آگا پسر کے دردی کلنا کلا طالب چی ویخت پریدو ویختی لوشی نبی سری خوگیگی او دا احرامم ترل دے او دا سپگون تنگ دے. بعد طالبانو کی بلا سپگیوشی قابل بن عجر صحابی دے رسول اللہ مبارک کو قتل چھدے دے او کٹوئی لاندے اور بلائی او دا سپگی دا سی لکا میگتون نرا بائی گی دا سرا غور دے دیتی. رسول اللہ تے تپوسو کو چھے ایودی کا عوامنو کا دا سپگی در تا تکلیف در کئی ولی نرا کئی جی بے سر کل کو فیدیو ورکا نو محرم پا حالت تا احرام کم کدر سر دا وجن پا تکلیف کیوی کل دی کی او دا غی فیدیو دی ورکی. ولا تحلقوا رؤوسکم حتی یبلغ الحدی محلہ فمن کان منکم مریضا او به اذم من راسه یا پسر دردی
دباد طالب د سر وخت چلوي بیا سر خوږي یا ادم من راسین مراسپگی دی چه پسر کی سپگی شلک کعب ابن عجرہ ففدیتن بیا سر کلکو فحلقا دس تکلیف دا وجنے سر کلکو ففدیتن بیا با فدیور کئی دروجو او صدقتن او نسک یا با دے گڑا لالی بیا با فدیور کئی من سیامن درے دروجی دیونسی یا دے دری سا شپگو مسکنانو تور کی یا دیو گڑا لال کی فیضا امنتم کلچ تاسو پر دشمن نا پامن کے شوئی دشمن احصار کرو بیا دشمن میں دیر ورشا بیا لارشا حج ادا کا فمن تمتع بالعمرہ کم یو سڑے چنا فاصلے کو عمرے سر سر حج روان حج تدے بیا دا عمرہ والی نکوما ندری قسم حج دے دری قسم الحج على ثلاثة اقسام حج افراد طالب دل تندی دا تش حج نیت کئی یہ تو حج افراد ہوئی دمانے قربانی نشتا دم دا تمتو دبانے نشتا یو طالب ہوئی تو خود تمتو کم تمتو دیتا ہوئی چھ یو طالب منگا دا حقانیان اور رسخت کو او پای خور نا پا جیاد کی دی او دا عمری نیتو کو لاڑو آلتے عمرو کا او بیائے زان حلال کو جامع واچولی دا حج دا پارے بلنیت آلتنو تڑلو دیتا تمتوع ہوئی یو قرآن دے دا پیخور نے دا عمریو دا حج دا دوارو نیتیو دیو کو اللہم انی ارید الحج والعمرتا دا دوارو نمیوارو تو فیسرهما لی وتقبلو دا قارن دے نو پا قارن و متمتی دوارو باندی دم دا شکر دے پا قارن و متمتی باندی سنی دم دا شکر چھ دا پیو سفر کی دعا عبادت ہوکل خلق کو مری تبیل ٹکٹ لی او دی دا نر بچی دوالا کارونا پیو ٹکٹ کیوں کل پیو سفر کی نو دری قسم حج شو حج افراد حج تمتع حج قران نو متمتع قارن مانے دم دے دم دا تمتع لیکن یو طالب دے اغسر دا دم دا تمتع پیسی نشتا او یار نیت دا تمتع دا قران کرے دے ندے بے بیادرے دا روجی نیسی درے را دی بات روجی نیسی دا دل حجی میں اس روختا یا کم دل حجہ 2-3 باندے دے روجی کی یا 2-3-4 باندے دے مطلب تا دے چھ دا عرفی رضم کا آخرانی روجشی پروانشتا او بیا او روجی با چھ دا حج نفارغ شی خواما کا مکرمہ کی نیسی کا مدینہ منورہ کی نیسی او کا کوڑی ترازی دلتے نیسی دا غیبارہ کے دا حکم دے متمتع و قارن بسور کئی دم دا شکر او کا غریبی نبی بدرے دے روجی آلتا نیسی چھ دا عرفی را دے آخرانی راشی دینا مخی مخی خدا چون نیسی لیکن کہ اوم اتم نہ ہمیں مرزے کرو پروانی او بیانور روجی با چھ دا حج نفارغ شی جمہور علماء وی کدا دا دری روجی دا عرفی دا را دے نمک کیونونی ولی ایام تشریق کی دیونی سی کرا بنا کے دے روجی شروع کی زمنا پلے بانے دم پلا دم دے دے تو شریعت اجازت ور کھڑے ہو چھلکا دا روجی 19 او 2 ننی ولی بیا با دم ور کئی فمن لم یجب کم متمتع کم قارن چھ فقیر دے قارن و متمتع فقیر دے دا قربانی پیسی و سرنشتا فسیام 3 ایام بیا روجی نولدی دری ردی پا حج کی وسبعت اذا رجعتم اوردی روجینی ولی کلچتا سودا حج نفارغ شے التفات تے پکے من الغیبت الى الخطاب التکنا فمن لم یجد سو دا غیب سی غوا او اذا رجعتم مخاطب کرو آجانو کلچتا سرجو کئی دا حجنا تلک عشرت کاملہ کا لسرد دی مکملی دا مکملی لسرد دی ذالک لمن لم یکن دا تمتو چاہتا پارا دے دا چاہتا پارا دے لم یکن اہلوہو چنوی اہل داغا حاضر المسجد الحرام اسی دن کی پا مسجد حرام کدا مکی سڑی دی نو مکی سڑی دے پارا تمتو قرآن مشکل اللہ دا خدای سمر علی رحمت دے متمتع با اغوی چاہتا دا مکین باہر تلوی اہل مکہ با تمتو قرآن نکئی ای با تشحج کئی دا ولی کدا مکی سڑیم قرآن
او تمتع کوي نو هغه به عمره کوي بیا نو د میلمنو دپاره به په خانه کعبه کې په مسجد حرام کې او د صفا مروه کې چې کوم نه څنګه دی ملاویږي دنیا به بیا د مکې خلک لږ دی الله هغوی ته وایي چې تاسو دغه ورځو کې عمره مه کوئ تاسو خو 11 میاشتې نورې هم شته په هغې کې بیا تاسو عمرې کوئ مولانا فضل رحمان صاحب اتارو او دلته پاکستان کې خپلوان هم دي دا تنبولک کې او دارنګ جلوزو کې او شنکی کې زه ورغلی وم نو هغه به خانه کعبې نه بهر ودرېد مسجد حرام نه بهر ودرېدو ما ویل چې کنه ولې نه دی یاره دا خو د مېلمنو حق دی که نه د مېلمنو حق ته موږ ځکه بهر ودرېږو د مسجد حرام نه نو دا خلق دا حکم د تمتع د قران لمن لم يكن اهل حاضر المسجد الحرام واتقوا الله ويريد الله تعالى نا سفر د حج الک ولې سفر بیٹری خالق فمن تمتع بالعمرة الى الحج مع الحج فما استيسر من الهدي فمن لم يجد کم متمتع قارن چه غریب دے او دے حج نمونی فصیام 3 ایام دریز روجینی ولی پا حج کی وسبات روجینی اذا رجعتم کلچ دا حج نفارغ شئی تلک 10 کاملہ دا نصر دی پورا دی ذالک دا تمتع چه دے لمن لم یکن دا چا دا پارا دے چنوی احل دا حاضر المسجد الحرام دا مکی باشندنی واتقوا اللہ دا اللہ نو یری گئی دا سفر دا حج دا کراچی و دا لاہور سفر ندے دا گٹی و دا بیلات سفر دے دا گٹی او دا بیلات سفر دے دے کہ خلق آخرت گٹی دی وجنا پا حج کی لیلن و نہارن اللہ تا متوجی و ذکر و اذکار کوا دلتا گپ شپ پریدا دلتا گپ شپ پریدا دا گپ شپ دے دے دا گٹی و دا بیلات شاید چی بیاتا تا دا خانہ کعبی دیدن نصیب نشی سپتا لگی باغ میں دا خدان تالا کو گویا چی بیا اسپر لے را دی اسپڑی گنڈل سپتا لگی سرے و بیا خانہ کعبہ گوری بن نوری سبرا غلے واللہ دیو بخی مدینہ منورہ کی آلتا کی کتابوں راڑی ہوئی دا بتا پلان کی علم تور کے بیا قاری قادر جان ورطر اٹھائی کھڑی ہوا ناغی کی یو طالب قرآتو کنو مولانا محمد یوسف بن نوری پا چگو جڑل ما دیگر موسیٰ بے اور سر روانو راتوی بچیا معلومی گی دا ما آخرانی حج دے او آخرانی رات تلگو دی ما ویجی اللہ بنی بار بار آنو جیلی جڑل بس رقت پہ تواریو اما دیر حجون عمری کری خماتا اندازہ دا سی لگی تدا جوڑی دا ما آخرانی دل دے او واقعی چراغ لگی را دی بس بیا پرنے کی وفات شو نو انسان تا پتہ نلکی چی بیا بم زدلتے او دل راشم او بیا بم زد خانہ کعبہ وینم بیا بم دا رسول اللہ روزی تا دا مخام خود ریگم نو دکا اللہ تعالیٰ وی چی گورے دا قیمتی سفر دا گورے پا خبرو مبرو کی اغمتی روا پا عباداتو کی تیروا زمدکی یو حاجی سے مو حسین شاہ کاکا مردی بیٹھو مردہ کا کولی آلتا مسجد نبوی کی بے دا تلاوت نما سوا بل سنو کول بابورتے کاکا دا کلی تیرا ما کم خکڑی دی تا کثیر آتا ما سخ خکڑی طول عمر میں تکسے دلتا کم گپ شپ لگو منو بیا پا جدت موکتو ددری کاکا سکے سا مردی خلبیان بحری کی تو خطر زما جان سرطلو لیک دم ما بوتلو معلم تا او اس وسرنو ایسے موغشتی پیار سال تشتا بس دلتا دے عبادت تراغلو ما خیال لکلی تا چراغ دریس سے پس مرشو حج وی دا گتا چیو سڑے بے آلتا کی دا دنیا تمام کارونا پریدی او متوجہ اللہ چی نزد اللہ وی واتقوا اللہ تقوی اختیار کئی دا حج سفر دا نور سفرون جدا دے پا تمام سفر کی سڑے اللہ دلتا ننچی دی تلبیہ آلتم تلبیہ ذکر اذکار عبادات وَاعْلَمُوا أَنَّ اللَّهَ شَدِيدُ الْعِقَابِ دا اللہ تعالی عذاب دیر سخت تلے حج تے والتم رانے کے التم ملا کے دیر خلق لاتا دی اللہ دے تاسو زمد کول حفاظتو کی بلیڈ و سروی تواف کی دا سڑی جیب ہوئی دا چا کل بیا لوڑ رو باسی دا سفر
اغلا طاعتو دا عبادت تے پبدا ارادال تک مدہ. وَاعْلَمُوا أَنَّ اللَّهَ شَدِيدُ الْعِقَابِ. الحج اشهر معلومات، دا حج میاشت معلومی دی. الحج فی اشهر معلومات یا الحج وقته اشهر معلومات یا اشهر الحج اشهر معلومات. دا حج میاشت معلومی دی چاگا شوال او ذی قیدو دل حج دا. کہ طالب دا وڑو کی اختر پنیت فرد نیتو تلو چی اللہ بینی نیت صحیح دے. وقت شب رمضان کہ طالب نیت تلی نیت فاسد دے. نماز پخین وقت نلے داخل ورلا زوال نلے کرو تو نماز پخین نیت تلی دا مو صحیح دے نلے صحیح. نو دگا واجی دگا رنگی او سرے پا دیر شمرس دا حج نیت تلی دا فاسد دے. اور دا وڑو کی اختر فرد طالب اللہ بینی ارید الحج احرام صحیح دے. دے بدا دمرا مدہ پہ احرام کے لگیا دے گردی. بعد خلق دو میاشتے پہ احرام کے گردی پہ خواخو با خلق اکثر پہ عادت لو. دا حج میاشتے معلومی دی چاگا شوال دے ذوالقعدہ دا ذوالحجہ دا. فمن فرض فیہن الحج پس چاچے پدان مانے حج فرض کو. فمن فرض کم خوش قسمتا چے فرض کو پخپلدان مانے فیہن پدغا میاشتو کے الحج حج احرام اترلو احرام. اللہم انی ارید الحج فیسرہ لی وتقبلہ منی فلا رفصا ولا فسوقا ولا جدال فی الحج. اللہ اکبر. دا قرآن بلاغت تو گوری. قرآن دا سنوئی کہ فلا يرفس ولا يفسق ولا يجادل، بلکہ نہیں دا نفی پا صورت کی رالا کہ نشترے پدے کے دا شاوت خبرے او دا بیدینی خبرے او جن دا خبرے اور پاکستانا کولو نکل خلا پریدا دا خبری حج سرانا مناسب ندی. حاجی دا خدای ملمدے دا خدای ملمدے خبر سرس سروکار. فلا رفسا پس نشترے دا شاوت خبرے کل ما یستقبح ذکرہ ہر شے چلاغی ذکر مستقبحی نداغی اگا خبری بمال تکی نکی. ولا فسوق دا گناہ دا بیدنی خبری بم نکے. ولا جدال او جگڑم نشتا فی الحج پا حج کے جگڑی مگڑی بیانشتا اور اکثر حاجیان جگڑی کئی. اللہ تعالی چلوی حکمت تے جتنا مرگری دا کوڑی اور یو بل لداری کی اور قربانی کی دکا یو بل خنگر تلیا بالو سارنا ترما خامت پر یو دے کی نہیں ما سوکان یو پل کورتا ورشی بلن پل کورتا ورشی لیکن چدوارا مرگری پا سفر کی یو دے شو خاص کرنا حج پا سفر کے آلی مرگری دیر خی مرگری دا پارا باقیدہ دا ہوتل روٹائی مراڑی اور چاو دا پارا ورشی اور دے بستا ہویا لکا شابہ کنا روٹائی میراڑی لی گرم داوی ادرے گا صبر ناراست دے ادھے پروتے ندا مردے رو بوٹے اور صبر کی بلوی مرگری لارو دا اٹھلنا چاہ راڑی یا پخپلے پخی کی پشتو بانے دیتا ہوئی پاس آو دے ادھے دے او بیا چھ پاسی چاہے یخی دی دے ورطا بیا گرمی نو خود برا دے با گرمی کی ادرے با ستادا پلار دنو کریم پاکدا بھالی شوریو بلوحال کریم نو دیو نا اللہ وی بڑے جگڑی مگڑی بیا مکوی دیو جن علماء کی خواہ جگڑ سڑے آوازی بالکل یوازی ذکر ملگوری تکلنا کل سڑے ہوتا چی دیکارا ملگوری پکی وڈیر بیکار ندیو جن جگڑی مگڑی مکوی دا حاجی خدمت دام ثواب گڑا اور سکے گا اور تمام ٹک تبانی مرگر غریب ناراست تی ناغا سر نرمی کوا نچی دا حج اور دوران کی تا حاجیان و خدمت اکی دا دیر لوی ثواب دے. ولا جدالا نشتر جدال پا حج کی جدال مصدر دے لکا قتال جادلا یجادلو مجادلتا وجدالا لکا قاتل یقاتل مقاتلتا وقتالا دا باب مفعالی مصدر دا فعال کو درمان امرادی او کسک دا سر خامخا جگڑا کئی ورطوہ یا شیخ انی امرأ حاج انی امرأ حاج لحج تراغلے مخا جگڑا تنی مراغلے. وما تفعلوا من خیر کم شے ستا سکوئی دنی کئینا یعلمه اللہ اللہ تعالی رپی جن
دا سفر دا طاعت او دا عبادت تے شاب مندنا کوا طوافنا کوا خیرات و صدقہ ورکوا دلتا کی یوم یو پلک تے مسجد حرام کی یوم یو پلک تے یو روپئی دی فقیر تورکا دا یو پلک لکا تالک روپئی نور دا یو تورکا دلتا یو سپارا تلاوت کو دا دا صدا لکا یو لک سپاری تا تلالتا ہر عبادت یو پلک تے ندی وجہ بہترین توخ تقوی دا واتقون یا اولی الالباب کوئی رگئی زمانے خواندان دا کر حج دا تقوی سفر دا نشپورت دا اللہ تعالیٰ پر ذکر و اذکار کے مشغول ہے بلا مانا زان سر تو خوڑی وما تفعلوا من خیر یعلمه اللہ وتزودوا زان سر تو خوڑی فإن خیر الزاد التقوی یمنیان بدا کا سرات نہیں اور بیا بے چھ حج کو اجان میں تنگولو وطن تنم رسا پیسی نشتا تا تچاوی چاہت ترا دا حج کو پا غریب باندی نشتا نداریر خلق آلتے بے خلق تنگئی ندی وجن حاجان من تنگ ویدان سرا پیسی اڑئی والا حج کو پا غریب باندی حج نشتا وتزودو دان سرا تو خیر صحیح فإن خیر الزاد التقوى من السؤال سوال خشینے دے سوال دا خپل مخ وخشو کولی فإن خیر الزاد التقوى عن السؤال سؤال ندان بچکا یو مانا بلا مانا وتزودو فدی سفر کی دا آخرت تپارا توخہ تیارا کئی بہترین توخہ تقوی دا سڑی صرف خبر کی بھی اور پا میدان محشر کی بھی یہ سفر کے خود جان ستڑے کا توافنوں کا نفلنوں کا تلاوتنوں کا ذکر و اذکاروں کا اور درہم مانا ہے درہم مانا ہے دادا وتزودوا پدی سفر کے علم حاصل کئی دا علماؤنا خانہ کابیتن دا دنیا دا گٹ گٹنا لول محدثین راغلی لول مفسر ہمیشہ گورو آتا میں دا دے قدر و قیمت سمالوں میں دا دنیا دار ہوئی جڑ دا طالبان کی ترقی کی طرف دا سا مخلوق دا دے سکے خلق خلا گیا دا کارخانے جوڑی کی خلق خلا گیا دا لولی بلنگونے جوڑ کل طالب غریب دا کتاب پر ترقی نہیں ولے بلکہ مشاعرہ یہ دا چلوڑی بنگلی گوری دا دا کلی برکت تے اور خلق سو دنیز دو شو تالا کور والے پر لگتے طالبت آگا سی کتاب تک رو دی اور دیتا پتہ نہیں سچک کمال خبر طالب کے لیے چلا گیا دا آخرت تپارا سکے دنیا سے شہد اللہ لولی ماتسان ناغی توقی کئی طالبان سرو سن دیر خلق دا طالب سرطور کا مسئلہ کی طالب آیا کنا سنگان لیکن الحمدللہ دنیا او پہ جندہ چیز پر دنیا کی کنے خود طالب دے طالب ستا بش اور دا بش ملگری طالب دے دیر مسلمانان دا امریکی نرازی من سر خبری کئی چنم دا گوانڈیان نی انگریزان سار وقتی راشی جی میگا خمونی و ناکارا خوب کتل ٹولن سنگ خوب ایدم دا پا دیوال خوب کی منو چی اکور پٹکی و ران ٹولتے خوب کلاشو کور پسر ٹولش میں خوب نرا ٹولش میں بش کی روانی اور صحیح بن بسیوس ماوزیوس اگر زندگی بھی بالکل تباہ بر جو دل چرتا ہے ہوتا ہے کہ تیرے گناہ تک جو بورڈ لگے دلو دا بازی بینکونو دا پاسا بورڈ لگے دلو اگیبا نے یو بی ای لکلو اگوی دا یو ہو سامشو او دا بی بن او اللہ بن او یا ریدو سے دا بی بن اگر بارو نیکٹر کئی لمیٹر بورڈ دے دا یو دا دماغ کار نکو نن دا جرنیلانو نمیری کافران دا فوج نمیری دا طالب نمیری طالب توقع والفرقوی خدایا راوائڑے پیچھے بھی آدھا طالبانو زبردست اسلامی نظام رہا مزین کڑے شرے کافرانو تا جنگن دا دنیا ویسخرون او دای مسخری او ٹوکری کئی من الذین آمنوا دا مومنان سر اغریبانان فقیران دی لکا بلال لکا عمار لکا سہیب والذین اتقوا کم کسان چے متقیان دی فوقهم یوم القیامة دا بلی کافران لپاسی دا قیامت پر الجزاؤ من جنس العمل طالبان تقوی اختیار کری ہوا دیتا با درجات علاوی اور اسفل السافلین کی بیدا کافران واللہ یرزق من یشاء بغیر حساب فمال و دولت مغرور رکھے گا اللہ رضے پر کئی چاہتا چھے خوخشی
بغیر دا حساب نہ کثرت رزق دا دلالت تا کرامت نہ دے دا پا کرامت بانے دلالت نہ کئی دا کرامت تا پر اصل شئی ایمان نے ان اکرمکم عند اللہ اتقاکم واللہ یرزق من یشاء بغیر حساب اللہ تعالی رزق پر کے چاہتے چھو خشی بغیر دا گمان نہ گمان نہیں یا بغیر دا حساب نہ مال اندازہ نہ چیزیں بولے بغیر دا حساب دمانی بغیر دا گمان دا چڑیا دا خواب و خیال کم نہیں اور اللہ تبارک و تعالی اور رزق پر کی یا